السلام علیکم۔ اے دنیا ایں، اے دنیا ءِ پروگرام ءِ مراگش ءِ مہماندار عبداللطیف شاہ بلوچ من شمئے دیما حاضر انت۔ اے مراگش توکا دنیا ءِ کنڈ کنڈ، دنیا ءِ ملک ملک، دنیا ءِ بر اعظم کجام بھی حال و احوال بھی، اشی بابتا ما مراگش توکا گپ جناں۔ اور مرچیگیں منی سرحال انت تھنڈر بولٹ آپریشنز۔ تھنڈر بولٹ آپریشنز ہما آپریشنز انت کہ اسرائیلی کمانڈوز اشی ءَ را یوگنڈا ءِ انتیبے بالی پٹ توکا کننت اور کامیاب بنت۔ 27 جون 976 ءِ سہب ءِ سرا وہدے کہ فرانس ءِ جہاز گوں پاسنجراں دیم پہ پیرس ءَ روگی بیت، تل ابیب ءَ چہ پیرس ءَ روانہ بی، تو تل ابیب ءَ چہ راہ دیما اے جہاز کہ یونان ءِ دارالحکومت ایتھنز ءَ ایر کیت اور ادا تیل مان کنت و ادا چہ دگہ لہتیں پاسنجر سوار بیت اور ہمے پاسنجرانی توکا دو جرمن ریولوشنری سیلز ءِ کارندہ بھی سوار بی اور جہاز دیم پہ پیرس ءَ روگا لگی، بلے راہ دیما چار ہائی جیکرز اے جہاز ءَ را ہائی جیک کننت۔ اے جہاز ءَ را ہائی جیک کننت اور جہاز ءَ را گوشنت کہ ادا فرانس ءِ بجایا تو مارا افریقی لیبیا ءِ شہر بنگازی ءَ بر کہ مارا ہمودا کار انت۔ وھدے جہاز کہ لیبیا ءِ شہر ءِ توکا ایر کیت تو اودا تیل مان کن، تو یک برے ایشانی پلاننگ ہمیش بیت کہ ما جہاز ءَ ہمدا داریں اور اے پاسنجرانی مطلب ڈیمانڈ ءَ وتی ایر کنیں۔ پدا اے گور کننت کہ اگر ما لیبیا ءِ توکا بنندیں، لیبیا تیل پیدا کنوکیں ملکے، دنیا ءِ کنڈ کنڈاں ایشی تعلقات اور ریلیشن شپس ہستاں، تو چو مہ بیت کہ لیبیا ءِ حکومت ءَ دنیا ءِ ملک مجبور بکننت اور مارا پدا اے جو ہائی جیکنگ مئے ناکام بہ بی، تو ایشی ءَ چہ بعد ہائی جیکرز اے جہاز ءَ را بال دینت دیم پہ افریقی سرزمین ءِ تہا و توکی ملک یوگنڈا ءِ توکا راہ دینت۔ وھدے جہاز کہ افریقی ملک یوگنڈا ءِ انتیبے بالی پٹ ءَ کہ لینڈ کنت، تو ایشی ءَ چہ بعد دنیا ءِ نیوزاں گپ شنگ بیت کہ اسرائیل ءِ پاسنجراں گوں فرانس ءِ یک جہازے ہائی جیک کنگ بیتگ۔ 28 ءِ سہب ءِ سرا ہائی جیکر وتی ڈیمانڈ ءَ ایر کننت۔ آنی ڈیمانڈ اے وڑ بیت کہ 40 فلسطینی کہ ہمے کہ اسرائیل ءِ توکا قید انت، اسرائیل ایشانا فوراً رہا بکنت اور ایشی ءَ چہ بعد دگہ 13 فلسطینی کہ دگہ دنیا ءِ چار ملکانی توکا قید انت، توکا لہتیں جرمنی ءَ قید ایں، لہتیں فرانس ءَ قید ایں اور لہتیں سوئٹزرلینڈ ءَ اور لہتیں افریقی ملک جو یوگنڈا ءِ ہمساہگ ایں، آئی ءِ کینیا ءِ توکا قید ایں، اے 13 اناں، یعنی کل 53 بندیگاں اسرائیل مارا آزات کن بداں تو ما اے مردمانا، اے ٹوٹل 250 پاسنجرز باں، ما ایشاں رہا کنیں۔ ڈپلومیسی چلیت، امریکہ کوشش کنت، مصر کوشش کنت، دنیا ءِ کنڈ کنڈ ءَ کوشش بیت اور اسرائیلی حکومت بھی نندی کہ ما چے بکنیں، اے معاملات ءَ چون حل کنیں۔ بلے دومی نیمگا اسرائیلی ڈیفنس فورس، IDF، آ بھی وتی پلاننگ ءَ شروع کنت کہ چونیں طریقہ ءَ گوں ما اے ہائی جیکرزاں گوں مذاکرات بکنیں یا معاملہ بکنیں، ما وتی مردماں چو بہ بچائینیں۔ ہائی جیکرز ہمے ڈیمانڈ اے کن، اگر مئے 53 مردم مختلف ملکاں گوں ہوار اسرائیل توکا قیداں اے رہا کنگ نہ بیتاں، تو ما 1 جولائی 2 بجے ٹیمبا، یوگنڈا ءِ ٹیم 2 بجے ٹیمبا ما اے پاسنجراں یک یکا کشیں۔ دباؤ بڑیت، دنیا ءِ سرا دباؤ بڑیت۔ دو روچا چہ بعد وھدے کہ ہمے ہائی جیکرز دگہ لہتیں مردم کہ دنیا ءِ دگہ ملکانی باں آہانا جدا کننت اور آہانا یلہ دینت اور لہتیں پہ فرانس ءَ رو، لہتیں دگہ ملکاں روتیں، تو گڑا ادا اسرائیلی فوج ءَ را، اسرائیلی حکومت ءَ را کمو سپورٹ ملیت۔ اسرائیل وتی حکومت ءِ ذریعہ چہ، موساد انٹیلیجنس ءِ ذریعہ چہ ہما مردماں گوں رسائی کنت کہ بھئی سچویشن ءَ منا بگوشیت کہ سچویشن چون انت۔ ما نہ یوگنڈا دیتگ، نہ مارا انتیبے بالی پٹ ءِ بارہ سرحالی معلومات ہستیں۔ تو اے وڑا ما بکنیں تو چے بکنیں؟ تو آنی ذریعہ معلوم بیت کہ اے جو ہائی جیکرزاں اے جہاز کہ انتیبے بالی پٹ ءَ ایر کتا، اے استیں انتیبے بالی پٹ ءِ کوہنیں ٹرمینل توکا مردم درو شفٹ کنگ بیتگاں۔ اور دومی معلومات اشیں کہ اے یوگنڈا ءِ سربراہ عیدی الامین بھی اشانی گوما ہواریں اور ڈیلی حال گرگا کیت اور آئی ءَ وتی کمانڈوزاں بھی حکم داتت کہ شما استیں اشانی سیکیورٹی ءَ بدیے۔ و پلس اسرائیل ءَ اے ہم معلوم بیت کہ یوگنڈا ءِ سربراہ عیدی الامین شتگ افریقی ملک موریشس ءِ دارالحکومت پورٹ لیوس ءَ افریقی یونین ءِ یک میٹنگے، کانفرنسے بھی، ہمودا شرکت ءَ شتگ۔ تو روگا چہ پیسر ایشی ءَ وتی 40 کمانڈوز اوشتارینتا کہ ہر حالا اے جو ہائی جیکرز ہستاں، اشانی سپورٹ ءَ بکنے، اشانی مدد ءَ بکنے۔ تو ایشی ءَ چہ بعد اسرائیل ہما انتظار کنت کہ 1 جولائی ءَ چے بی۔ 1 جولائی ءَ کمو ہمے امید پیدا بی کہ قیدی دگہ 100 مردم آزاد کناں، ہما مردم کہ آ اسرائیلی یہودی نہ بنت، دگہ مردم بنت، آہاں آزاد کناں۔ نی پلس 94 اسرائیلی یہودی اور دگہ 12 جہاز ءِ ممبر بچاں، یعنی کل 106 مردم بچاں، باقی درستیں مردم آزاد کنگ باں۔ اسرائیل ءَ ٹیم لوٹی، چونکہ آئی ءَ را آپریشن کنگی ایں، آئی ءَ را استیں وتی مردم چھڑائینگی آں، تو مہلت لوسگ ءِ واسطہ اسرائیل اول رندا تو آئی جے کرزان ءَ دگہ پرانس ءِ ذریعہ چہ رابطہ کنت کہ بھئی من وتی ڈیمانڈ ءِ واسطہ تیار آں، بلے چونکہ تو گوشگائے کہ 53 مردماں بدے، 40 مردم تو خیر منی کرا آں، بلے آ 13 مردم لہتیں استیں سوئٹزرلینڈ ءَ ایں، لہتیں استیں پرانس ءَ ایں، لہتیں استیں جرمنی ءَ ایں، لہتیں کینیا ءَ ایں، تو آہانی گوں من گپ ءُ رپ ءَ ٹیم بدے، من ءَ موقع بدے، من ءَ مہلت بدے، داکہ من چیزے بکناں۔ تو آئی جے کرس گوشاں واقعی۔ تو آئی جے کرس آئی را دگہ لہتیں روچ دیاں کہ 4 جولائی 976، یعنی 4 جولائی ءِ روچ ءَ تو مئے ڈیمانڈ ءَ پورا کن، اگر 4 جولائی ءَ تو مئے ڈیمانڈ پورا نہ کت تو ما اے مردماں کشیں۔ اسرائیل ءَ موقع ملیت تو اسرائیلی ڈیفنس فورس، IDF جو استیں، ہمے پلاننگ ءَ لگی کہ مارا نی چون آپریشن کنگی۔ یاد بدار ات کہ اسرائیل ءِ دشمن باز بنت افریقی توکا۔ افریقی توکا اسرائیل ءِ دشمن انچو باز بنت کہ اسرائیل ءَ دگہ تعلقات بھی نیست ایں۔ اسرائیل رو تو چون بروت ایں؟ تل ابیب ءَ چہ یوگینڈا ءِ انتیبے بالی پٹ 250 میل، بزاں کہ 4000 کلومیٹر دیری سرا ایں۔ 4000 کلومیٹر روگ، پدا دشمن ءِ دگہ ملکانی بالی ہوائی اسپیس ءَ یوز کنگ، پدا آنی رڈار ءَ چہ بچگ، بلائیں مشنے بی و بلائیں پریشانی بی اسرائیل ءِ واسطہ کہ بکناں چی کناں۔ آخرکار اسرائیل ہمت کنت، وتی 200 کمانڈو تیار کنت اور پنچ جہاز، پنچ بوئنگ 707 تیار کنت اور آپریشنانی تیاری شروع کنت۔ شپ ءِ 1 بج، 3 جولائی، صبح سر جہاز کہ در کاینت ایں تو ادا چہ ڈائریکٹ شرم الشیخ مصر ءِ شہر ءَ چہ کہ در کایاں تو ریڈ سی ءِ سمندر ءِ سرا 100 فٹ ءِ اونچائی ءَ جہاز بال کناں باں۔ تو 100 فٹ ہما اونچائی ایں کہ اے ہائیٹ ءِ توکا اگر جہازے بال بکن کجام بھی ملک ءِ رڈار ءِ زدا نئیت ایں۔ تو اسرائیلی جو پنچیں جہاز بنت ایں، یکے توکا سامان مان بی، دوائی وغیرہ مان بی، دوئے توکا 200 کمانڈوز مان بی، دو کالی بی، تاکہ ہما ہائی جیکرز، ہما مردم کہ ہائی جیک بیتگاں ہاسٹیج منی، ما آیاں واپس بیاراں گوں۔ تو ایشی ءَ چہ بعد وھدے کہ اسرائیل کہ ریڈ سی ءِ توکا چہ 100 فٹ اونچے ءَ گوزی تو دیما تاکہ من سوڈان ءِ، مصر ءِ اور سعودی عرب ءِ رڈار ءِ زدا چہ بہ بچاں۔ تو ایشی ءَ چہ بعد دیما یک ملکے کیت ایتھوپیا۔ ایتھوپیا چہ بعد دگہ ملکے کیت جبوتی، جبوتی ءَ چہ پیسر ایتھوپیا ءِ استیں رودرتکی نیمگا بالی پٹ، بالی جہاز کہ پترنت دیم پہ کینیا ءِ کینیٹا انٹرنیشنل بالی پٹ ءَ جہاز لینڈ کناں، چونکہ کینیا ءِ گوما اسرائیلی تعلقات شر باں، تو اسرائیلی پنچیں جہاز the land کناں اور ادا دارنت۔ تو نی وتی پلاننگ ءَ اے کننت کہ بھئی ما اے ہائی جیکراں چہ وتی مردماں چون بہ رکھینیں۔ اولی پلاننگ ہمے بی کہ بھئی ما استیں جہازانی ذریعہ وتی کمانڈوزاں بریں تو وکٹوریا پالز ءَ چہ دور دیں، پیدل مارچ کناں، پرچہ کہ اے انتیبے انٹرنیشنل سٹی جو یوگنڈا ءِ شہر انت، اے وا تیا لمبائیں آپے گا، تو ما ادا چہ پتریں، بلے پدا اے پلاننگ ناکام بی، شریں گوشگ بی کہ اے یک غلطیں، یک ریسکی فیصلہ اے۔ شما اگاں بروئے آپریشن بکنے، اگر اسرائیل یا کہ یوگنڈا ءِ پوجی شمارا بجناں، پدا چے کنے؟ واپس مردماں چون کارے؟ تو اے پلاننگ ناکام بی۔ دومی ادا ریسک ایں کہ شما وکٹوریا پالز توکا دور کتا، آیا شمارا وکٹوریا پالز بارے معلومات ہستیں؟ یاد بدارت کہ وکٹوریا پالز براعظم افریقہ ءِ باز مشہور و معروفیں آبشارے۔ وکٹوریا پالز توکا گانڈو بھی ماں، اشانی واسطہ خطرہ ایں۔ تو گڑا اسرائیلی ڈیفنس فورس وتی پلاننگ ءَ چینج کنت، نی گوشی کہ مارا یوگنڈا ءِ انتیبے بالی پٹ ءِ توکا انٹر بیگی اور دشمنا را جواب دیگی۔ شپ ءِ نیم جہاز بال، یک جہازے کینیا ءِ توکا ایر کنگ بی، کینیاٹا انٹرنیشنل ایئرپورٹ ہمدا گوشے کہ سپورٹ ایں، بیک سپورٹ ایں، باقی چاریں جہاز، دو کالی جہاز اور دگہ دو جہاز کہ 200 کمانڈوز گونا، اے دیم پہ یوگنڈا ءِ سرزمین ءَ داخل باں شپ ءِ نیما۔ بلے اشانی پلاننگ باز بی، پرچہ کہ یک پلاننگ اے بی کہ عیدی امین ءِ عادت چیا؟ عیدی الامین ہر وقتے کہ ڈنی ملک ءَ شتا واپس اتکا یا کہ دگہ جاگہ بھی شتا، ایشی ءَ وتی خاصیں جو سواری بیتا، خاصیں سواری ءَ بلیک کلرے بیتا۔ بلیک کلرے گاڑی مطلب آئی ہمیشہ یوز کتا، تو اے وتی یک جہازے توکا بلیک کلرے گاڑی بھی یوز کننتے اور دگہ دو وائٹ کلرے یوز کننتے۔ اے بلے دومی ایش کہ اشان اے ہوں شک بیت کہ اگر ما انتبے ایئرپورٹ ءَ شپ ءِ ٹیم ءَ کہ داخل بیں، اگر ایئرپورٹ ءِ لیٹ بہ مراں، تہاری بہ بی، تو مارا لینڈ کنگ ءَ پرابلم بی۔ تو اشی تیاری ءَ بھی کمانڈوز کننت، موساد ٹیم، تو آ استیں وتی واسطہ ٹارچ انتظام کناں کہ اگر اے وڑیں رسکے کہ تو مئے کمانڈوز فوراً ٹارچاں بجنن تاکہ ما وتی جہازاں گوں کامیابی ءَ انتبے ایئرپورٹ سرا لینڈ بکنیں۔ اولی جہاز وھدے کہ انتبے بالی پٹ ءَ لینڈ کنتیں تو ایشی ءَ گوں ہواری ءَ کسے معلوم نہ بی، پرچا کہ چیزے روچ پیسر ایدی الامین ءَ وتی سواری ءِ گاڑی سیاہیں کلر ءَ چہ اسپیتیں کلرے کتا۔ ایشانی معلوم نہ بیت کہ اسپیتیں کلرے، اے سیاہیں گاڑی برنتیں گوں اسرائیلی فورس۔ وھدے کہ گاڑی اوشتی، گاڑی ءِ پشت پچ بی یا سیاہیں گاڑی در کے تو اسرائیلی یک، یوگنڈا ءِ یک کمانڈوز ءَ شک بی کہ مئے واجکار ءِ گاڑی و سیاہے اسپیتے مرچاں، اے سیاہ چوں ات، آ گڑا ایرا اسٹاپ ءِ وارننگ داں، دومی وارننگ ءَ چہ پیرنگ کاں، بلے چونکہ اسرائیلی فوج الرٹ بی، آ استیں سلنسر والا پسٹل یوز کاں اور آئی را شوٹ کنتیں۔ یک کہ ہمدا مری، دومی ٹاور والا مری، ٹاور مرگا گوں لیٹ مرا، بلے فوراً ہمے اولی جہاز ءِ کمانڈوز کہ ایر اتکگاں، اے ڈائریکٹ ایکشن کناں اور بالی پٹ سرا وتی ٹارچاں روک کناں، دومی جہاز، سیمی جہاز اور چارمی جہاز، چاریں جہاز لینڈ کناں۔ چاریں جہاز لینڈ کنگا چہ بعد 40 سیکیورٹی گارڈ، 40 یوگنڈا ءِ بہادریں، تاونداریں کمانڈوز وھدے کہ ایکشن ءَ زیراں، گڑا اسرائیلی فورس ءِ کمانڈوز ءِ دیما ہچ نہ باں، یک مزنیں جنگے بی، مزنیں پیرنگے بی، پرچا کہ پشتا اسنائپر بھی گوں باں اسرائیلیاں، تو اسنائپر شاں یک یک ءَ جناں کناں۔ تو تقریباً اے نیم گھنٹہ و 40 منٹ ءِ اے جنگ کہ چلی، ایشی ءَ چہ بعد 40 فوجی ادا خلاص کنگ بی، میدان صاف بی اور 1 کلومیٹر دیر کہ ہمودا ہاسٹیج دارگ بیتگاں، آ ہاسٹیج کوہنیں ٹرمینل توکا ایر کنگ بیتگاں، تو اسرائیلی فورس فوراً ہمودا روتیں تاکہ ما شہ بہ بچنیں۔ اور اے روگ توکا وتی ہبرو زبان، ہبرو اسرائیلی زبان، عبرانی زبان، عبرانی لینگویج کہ اسرائیلی یہودی ایر یوز کننتیں، تو اسرائیلی ہمے زبان توکا شور کناں باں کہ ہرچی کہ شما اسرائیلی ءَ بوپس ات، ہرچی کہ شما اسرائیلی ءَ بوپس ات، ہرچی کہ شما اسرائیلی ءَ بوپس ات۔ اچھا، اے کوڈ ورڈ اور اے لینگویج ءَ اسرائیلی مردم سمجھنت۔ اسرائیلی زبان ہما کہ سمجھنت آ درو وپسنت، بلے یک مردمے گھبرائینی بزگ اے اوشتی اور ڈائریکٹ آئی را اسنائپر شوٹ کنتیں، پرچا ہمے شک کننت کہ مے بی ہائی جیکرے۔ تو ہمے غلطی ذریعہ یک ہاسٹیجے ہمدا جنگ بی۔ گڑا ایشی ءَ چہ بعد گوں ہائی جیکراں جنگ چلی، تو اسنائپرز یک یک ہائی جیکراں کشنتیں اور دگہ چار پنچ پشتا ٹپی، تو ہمے ہاسٹیج اشارہ کناں کہ پشتا موجود آں، پشتا آیاں کمان گتا، تو بیکا چہ اسرائیلی کمانڈوز آہاں بھی جننت، تو اے نوئیں ہائی جیکرز جنگ باں۔ ایشی ءَ چہ فوراً بعد اسرائیلی مردم وتی ہاسٹیج آناں کشنت، فوراً کشنت ڈائریکٹ۔ تو اے پیر، اے جنگ ءِ توکا چار ہاسٹیج جنگ بی، سے ہاسٹیج ادا جنگ بی، دگہ یک ہاسٹیجے بیمار بی، دورا بلوچ۔ دورا بلوچ کہ آئی ءَ راستے اسپتال ءَ دیم دیاں، انٹیبے اسپتال ءَ دیم دیاں، اے ٹائم ءَ کہ آپریشن بی آ اسپتال ءَ بی، اسرائیلی کمانڈوز ءَ معلوم نہ بیت کہ یک مردمے، یک ہاسٹیجے مئے بچتا، آ اسپتال ءَ، پمیشکا اے پش کپی، دگہ سے ہمدا جنگ بی، او 40 استیں کمانڈوز کشگ بی، اور اسرائیلی فورس وتی سجیں ہاسٹیجاں بہ حفاظت کاراں رن وے سرا جہاز ءَ سوار کناں۔ ہمدا بھی دگہ یک راؤنڈے چلی، ہمے جنگ ءِ دوران ءَ لہتیں کمانڈوز مری اور اسرائیل ءِ لاسٹ کمانڈوز ءِ ہیڈ جو استیں یوناتن نتنیاہو، جو موجودہ سیاسی لیڈرے، مشہوریں لیڈرے اسرائیل ءِ توکا، آئی ءِ برات انت۔ تو نتنیاہو جو کمانڈر کرنل بی، آئی را ہم تیرے لگی، اے جنگ بی۔ اسرائیل ءِ مطلب یک کمانڈوزے جنگ بی اور دگہ سے کمانڈوز ٹپی بی، فوراً جہازاں سوار بنت، جہاز استیں بال کنت، شپ ءِ شپ واپس تل ابیب ءِ سرزمین ءَ لینڈ کنتیں۔ صحب ءِ سر بی اسرائیلی حکومت ایدی الامین ءَ را کال کنت، ایدی الامین صاحب، باریں حالاں بدے، تئی باز باز منتوار۔ پرچا آئی مقصد ہمے بی کہ ایدی الامین ءَ را ما حوصلہ افزائی کناں، دنیا را اے ظاہر کناں کہ تو مارا مدد کتا، اے ظاہر مہ بی کہ ما آئی سرزمین ءَ داخل بیتگاں، شپ ءِ تہاری ءَ 4000 کلومیٹر ءَ آئی را من سزا داتا۔ بلے ایدی الامین گڑا نہ سمجھی، آئی را معلوم ہی نہیں کہ دوشی شپ ءَ چے بیتا منی سرزمین سرا۔ اے گوشی نا، اے گپ نہیں۔ ہچ وڑا ما ہاسٹیجاں یلہ نہ دییں۔ تو مہربانی بکن، 53 مردماں یلہ کن، تئی مردم یلہ دیگ باں۔ گڑا ہمدا اسرائیل گوشیت کہ واجہ تئی باز منتوار، تو مہربانی کن، پورٹ لوئس ءَ یلہ دے، برو وتی ملک ءِ حالا بگر، وتی کمانڈوزاں کفن و دفن بکن کہ آ من جتگاں شپ ءِ نیما، تو مرچی تئی باز منتوار۔ ایشی ءَ چہ بعد ایدی الامین فوراً کہ وتی ملک ءَ کئیت، آ چاری ادا ہچ نہ بچتا، تباہی بیتا۔ تو ایشی ءَ چہ بعد گڑا زدہ آئی را معلوم بی کہ یک مردمے اسپتال توکا زیر علاج ایں، دورا بلوچ ءَ را گریناں کشنتے جننتے۔ تو پدا رندا ایشی را اے ہم معلوم بیت کہ کینیا سپورٹ کن، گڑا ہمے توکا کینیا ءِ 100 ءَ چہ گیش مردم کشگ بی و بے شمار مردم ملکا چہ گلینگ بی۔ و دنیا ءِ توکا تھنڈر بولٹ آپریشنز ہما آپریشنز ایں کہ دگہ سرزمینی توکا کارمرز بیتا اور کامیاب بیتا۔ تو دومی گپ ایش کہ تھنڈر بولٹ باز ملک آپریشن توکا یوز بیت کت کن، امریکہ بھی یوز کن، دگہ ملک بھی یوز کن، چو کورین وار توکا یوز بیتا، تو ویتنام وار توکا بھی یوز بیتا، 2016 بھی یک آپریشن یوز بیتا۔ تو ایشی نام تھنڈر بولٹ، تھنڈر بولٹ بلوچیا گرند و گروکا گوشاں، بلے یاد بدارت کہ ایشی دگہ دو نام ہم استاں۔ اے آپریشن را اینتیبے آپریشن ہم گوشنت اور اے آپریشن را دگہ جوناتن نتن یاہو کہ ہمے معاملہ تا جنگ بیتا، جوناتن آپریشن ہم گوشنت۔ 2016 ءَ وھدے کہ اسرائیلی وفد یوگنڈا ءِ ہمے بالی پٹ ءَ روت انت تو ہمے یادگار ءِ سرا دورہ بھی کنت انت۔ تو منی براتاں، من امید انت کہ شمارا اے مراگش دوست بیت اور دگہ مراگشے واسطہ منی ودارا بیت۔ شمئے مہماندار عبداللطیف شاہ را اجازت بدیے۔ سلامت بات ئے، وش و شادمان بات ئے۔